کنڈے لڳݨ دے بعد جیڑھی ڳالھ اللہ دی چس مس ݙیندے نا، او ڈھیر ہوندی ہے۔ کنڈے نہ ہوون نا، ول کیویں آہدے پڑھے لکھے لوگ، گلاب دی خوشبو جیڑھی ہے، گلاب جتھاں کھلدن، کنڈے شنڈے ہوندن اتھ۔ ماشاءاللہ، جیڑھے ٻالاں پوزیشناں گھدن، جیڑھے نی گھن سڳے، میں ساریاں کوں مبارکباد پیش کرینا۔ تے امید کرینا کہ تساں پڑھائی دی طرف وی توجہ ݙیسو۔ ٹھیک ہے، کھیݙݨ کودݨ، اے نکے نکے ماشاءاللہ۔ ٹھیک ہے، تے اللہ تہاکوں کامیابی عطا فرماوے، اللہ استاداں کوں وی توفیق ݙیوے کہ ٻالاں کوں محنت دے نال پڑھاون۔ اپݨی دل جمی، ماشاءاللہ زیادہ تر تاں نوجوان استاد ہن، ہمت کرن چا تاں انشاءاللہ سکول دے مزے تھی ویسن۔ صادق صاحب، اپݨا حاجی غلام نازک صاحب، تے ایویں شینا صاحب ٻیٹھن، بھٹہ صاحب ٻیٹھن، دیگر سارے، ہݨ میں کیندا کیندا ناں گھناں، جوان استاد، سپیشل جوان استاداں کوں صحیح مخاطب کریندا پیاں جی، توجہ اگر صحیح معنی سکول دے کرن تے ساݙے اتھوں جیڑھے چھوہر ٻاہر ویندن، میٹرک پاس استاد کولوں کیوں ونڄن؟ اگر صحیح معنی استاد توجہ کرن، والدین دا وی ساتھ ضروری ہوندے، اگر استاد محنت کریسن تاں لوگ اپݨے آپ تہاݙے کول ٻال گھن آسن۔ تے بس ایہو کجھ ہی تہاکوں دعوت ݙیندا پیاں نازک صاحب۔ باقی کم تاں تھیسن پئے، جیڑھے چلو اے 5-6 گھنٹے تساں استاد ہوندے وے، اے جتنے وی استاد ہن، نوجواناں کوں خاص طور تے ہیں واسطے مخاطب کریندے پئے کہ تساں ذری انرجیٹک زیادہ ہی ہو نا۔ ذوالفقار صاحب ٻڈھڑے تھی ڳئن، اے والی ہمت کیتی ودن، کݙوں ٻیٹھن؟ ماشاءاللہ۔ تے اللہ انہاں کوں توفیق ݙیوے، سارے استاداں کوں، کہ ٻالاں کوں محنت نال پڑھیسو تاں اللہ دے فضل نال لوگ اپݨے آپ تہاݙے کول ٻال بھیجیسن۔ او کیا آہدے ویسی، جیڑھے ٻالاں کوں کونسلنگ کریندے وے والدین نال، ایندے نال، او کریسو تاں انشاءاللہ میکوں امید ہے لوگ ٻاہر کائنا بھیجیسن، پہلے ہی پڑھیندے ہن۔ ہݨ جو ہک تھرڈ کلاس میٹرک والے کول جو بھیجیندن، کیوں بھیجیندن لوگ؟ پروٹوکول نال اتھاں ٻال کوں بھیجیندن، تساں تاں منت نال گھن آندے وے۔ جیویں کنگیاں شنگیاں ملی کھڑے ہوندن، ٹھیک ہے بھئی، تعداد پوری کرنی ہے۔ جی، اگر ہر طرح نال معیار رکھسو تے انشاءاللہ ساݙے وسیب والے ٻال تہاݙے کول پڑھیسن۔ جی، تے ماشاءاللہ تہاکوں ساریاں کوں مبارک میاں جیڑھے پاس تھی ڳئے۔ ہک تے عمران خان دی حکومت دی مہربانی جو بھئی او ساریاں کوں پاس کیتی آندی ہے۔ ٹھیک ہے، اللہ تہاکوں مزید ماشاءاللہ مہربانی عطا فرماوے۔